بے شک۔ سبحان اللہ۔ اے ساݙا نبی ہے۔ سبحان۔ بے شک۔ الصلاۃ والسلام علیک یا۔ سبحان اللہ۔ کئی بندہ دن یا کائنی، حاضر کائنی۔ سبحان اللہ۔ حاضر کائنی تاں حضور دا جسم کائنی، حضور دا نور ہر جا تے۔ کیا ہی بات ہے، کیا ہی بات ہے استاد جی، کیا ہی بات ہے۔ سبحان اللہ۔ کیا ہی کیا شان احمدی کہ ہر چمن میں ظہور ہے، ہر گل میں، ہر شجر میں محمد کا نور ہے۔ اللہ اکبر۔ بے شک، صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر۔ میݙے پاک محبوب فرمایا، جݙݨ گھر آوائے سلام ولائے، دھیاں کوں، بھیݨیں کوں، پتراں کوں سلام ولائے۔ جے کوئی نہ ہووے تاں ول میݙے تے سلام ولائے، میں نبی دا نور موجود ہوندے۔ سبحان اللہ، کیا ہی بات ہے، کیا ہی بات۔ اللہ اکبر۔ میݙے تے سلام پڑھائے، کوئی نہ ٻیٹھا ہووے، گھر کلھا ہووے، آدمی کوئی نہ ہووے، وعلیکم سلام کرݨ والا، ول میں نبی تے درود پڑھی، میݙا نور ہوندے۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ لوگ آہدن خدا بݨا ݙیندے نبی کوں، نہ نہ، خدا بݨاوݨ والا ہے، ساݙا نبی پڑھݨ والا ہے، او رب العالمین ہے، رحمت لل۔ سبحان اللہ۔ بے شک، بے شک، حق۔ سبحان۔ او خدا ہے، اے مصطفیٰ ہے۔ سبحان۔ بے شک۔ اللہ فرمیندے توحید تاں میݙی ہے، رسالت تیݙی ہے، لا الہ توحید ہے، محمد رسول اللہ رسالت ہے۔ سبحان اللہ۔ بے شک۔ اتے توحید تاں میݙی ہے، رسالت تاں تیݙی ہے، جنت تاں میݙی ہے، وچ سفارش تاں۔ اللہ اکبر۔ کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ سبحان اللہ۔ استاد جی، کیا ہی بات ہے۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ وے براق تاں میݙی ہے، سواری تیݙی ہے۔ کیا ہے؟ براق تاں میݙے اللہ دی۔ سبحان اللہ۔ کیا ہی بات۔ سواری کیندی ہے؟ سبحان اللہ۔ بے شک۔ اللہ اکبر۔ وہی لامکاں کے مکیں ہوئے۔ سبحان اللہ۔ سر عرش پر تخت نشیں ہوئے۔ بے شک۔ وہ ہے نبی جس کے ہیں یہ مکان، وہ خدا جس کا مکان نہیں۔ خدا مکان کول پاک۔ اللہ اکبر۔ بے شک۔ خدا دی دا مکان ہی کائنی۔ خدا کھاوݨ کول پاک ہے، پیوݨ کول پاک ہے۔ اللہ فرمایا، محبوبا، تیݙے ہتھ نہیں، میݙے ہتھ ہن، توں نہیں ݙیہدا، میں ݙیہدا، توں نہیں ٻولیندا، میں سبحان اللہ۔ بے شک، بے شک۔ اللہ اکبر۔ قرآن دا سݨ لو۔ سبحان اللہ۔ ہتھ ید اللہ ہے، اکھ عین اللہ ہے، زبان لسان اللہ ہے، چہرہ وجہ اللہ ہے، ذات نور اللہ ہے، نام محمد صلی اللہ علیہ وآلہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، یا رسول اللہ۔ نعرہ خلافت، نعرہ حیدری۔ اللہ فرمایا، قرآن میݙا ہے، وچ بیان تیݙا ہے، عطا میری ہے، تقسیم تیری ہے۔ سبحان اللہ۔ بات میری ہے، زبان تیری ہے، میں تاں ٻولݨ توں پاک ہاں، میں تاں تیری زبان توں الینا۔ بے شک۔ آکھو بات میری ہے، اڳوں زبان تاں تیری ہے۔ بے شک۔ آکھو عطا تاں میری ہے، ݙیندا تاں میں ہاں، ونڈیندا تاں توں ہے، اڳاں تیری۔ سبحان اللہ۔ تقسیم تیری۔ بے شک۔ مسلمانو، ایں واسطے میݙے پاک رب العالمین دے غلامو، اللہ فرمایا، محبوبا، میں تاں آکھو کھاوݨ کول پاک، پیوݨ کول پاک، جیڑھا تیݙے کول آسی، اے نہ سمجھے میں رب ٻولیندا ودا، نہ نہ، تیݙا بوہا، میݙا بوہا ہکو۔ بے شک، سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہک اے، ہک اے۔ سبحان اللہ، اللہ اکبر۔ اوں ہک دی دم دم سک اے۔ سک اے۔ سبحان اللہ۔ سبحان۔ توڑے تھکڑے تھوڑے کھاوندیاں۔ اللہ۔ تیݙے ناں توں مفت۔ تیݙے نام توں مفت وکاوندیاں۔ تیݙے باندڑیاں دی میں باندڑیاں۔ تیݙے در دے کتیاں نال ادب۔ اللہ اکبر۔ کیا ہے؟ تتی تھی جوڳن چودھار پھراں، ہند سندھ پنجاب تے مار پھراں، پر سنڄ بر شہر بازار پھراں۔ اللہ اکبر۔ سبحان اللہ۔ تیݙے در دے کتیاں نال ہی ادب۔ اللہ اکبر۔ کیا ہے بات؟ سبحان اللہ۔ تیݙے در دے۔ یا خالق اکبر سݨ عرض ساݙی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ رب المشرقین دا نام من۔ بے شک، کیا ہی بات ہے۔ ساݙی نہیں نبھدی محبوب بنا، مرج البحرین دا نام۔ سبحان۔ جیکوں کول ساݙا دیدار کرایو، حسین دا ناں من۔ کیا ہے بات۔ ساکوں وی او محبوب ملا، مخدوم حسین دا۔ واہ واہ حسین، واہ واہ حسین، واہ واہ حسین۔ سبحان اللہ۔ ساکوں وی محبوب ملا۔ اللہ اکبر۔ سبحان۔ حسینی ٻیٹھے ہوئے جیڑھے ہوئے ٻول پو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ جیڑھا حسینی ہووے۔ سبحان اللہ، اللہ اکبر۔ اساں تاں ہیں وی حسینی۔ بے شک، بے شک، بے شک، بے شک۔ اللہ یزیدیاں کول بچاوے، حسینی بݨاوے۔ آمین، آمین، آمین۔ اللہ اکبر۔ آمین۔ قیامت والے ݙیہاڑے ہر کوئی ݙردا ودا ہوسی، اے گھر ہن جیڑھے تیکوں میکوں ڳلیندے ودے ہوسن۔ کیا ہے بات۔ کیا ہے بات۔ اے ڳلیندے ودے ہوسن۔ سبحان اللہ۔ جو ساݙا کوئی غلام، ساݙا کوئی منݨ والا، ساݙے ناں گھنݨ والا دوزخ نہ ونڄ پووے۔ اللہ۔ کیا ہے بات۔ اے بچاوݨ والا صرف او ہک ٹٻر ہے، ڳل سمجھدے پئے وے؟ سبحان اللہ۔ اللہ۔ جیکوں پنج تن سݙیندن۔ اللہ۔ سبحان اللہ۔ ٻیا ݙر نہ کہیں کول ݙر رکھیں دل وچ ݙر پنج تن دا۔ اللہ۔ کیا ہے بات ہے۔ سبحان اللہ۔ ٻیا نہ ݙر کہیں کول، ہناں کول ݙریں، اے نہ رس پوون۔ اللہ اکبر۔ اے رس پوون۔ اللہ۔ مائی دی قل خوانی، حافظ جمال اللہ ملتانی رحمت اللہ علیہ دا خلیفہ خواجہ خدا بخش۔ سبحان۔ کیا ہی بات ہے، سبحان اللہ، سبحان اللہ، کیا ہی بات ہے۔ لسی گھنݨ ڳئے۔ کیا ہی بات۔ مرشد کوں پلائی اس۔ سبحان اللہ۔ او آکھیا سوہݨا، کتھوں گھن آئیں لسی خدا بخشا؟ کیا ہی بات ہے۔ آکھیا سوہݨا، فلاݨے گھر چوں گھن آواں کہ ایݙی لسی لذت والی روزانہ میکوں گھن کے پلائی۔ کیا ہی بات ہے، کیا ہی بات۔ سبحان اللہ۔ کئی کئی رڑکن محض نہ تھڑکن، کڈھن مکھݨ سوائے۔ سبحان اللہ۔ بݨا کے روغن تھاں وچ پاون جو اجھو وپاری۔ ہائے۔ وے ݙیون لسیاں تسیاں کوں۔ اللہ اکبر۔ تے جنہاں وقتی ݙدھ وی ڄمائے۔ سبحان اللہ۔ پرجوشا او کیا وار کڈھن، جنہاں وقت آکھو ڄمدے ݙدھ وڄائے۔ اللہ اکبر۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ اللہ ڄماوݨ ݙتو۔ سبحان اللہ۔ آمین۔ آمین۔ جو دم تیویں کھیر ولوڑ، گھٹ نہ پاݨی۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ سبحان اللہ۔ چنڳی ڳالھ ٻولیا۔ اللہ اکبر۔ ایں منہ تے مٹی آ ونڄݨی ہے، مر ونڄݨے۔ بے شک، بے شک، بے شک، حق۔ ایویں کفن لہیسن فرشتے قبر دے وچ، آکھسن من ربک؟ اللہ اکبر۔ او آکھسی نہ میں نہیں ڄاݨدا رب کوݨ ہے۔ آکھو ٻیا فرشتہ جیڑھا نال کھڑا آہدے یار کر عذاب ایکوں، نہیں ڄاݨدا رب کوں۔ آکھو میرا رب فرمیسی، او ݙوجھا سوال پچھو۔ او آکھسن ما دینک؟ سبحان اللہ۔ او آکھسی دین ای نمی ڄاݨدا۔ او آکھسن ہݨ ایکوں عذاب کروں۔ اوں ویلے پل میرا رب فرمیسی کوئی نہ، اڄݨ دیر کھڑی ہے، تریجھا سوال۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ ایویں تریجھے سوال دے ویکھو میرے مٹھے نبی دی شکل ہی ݙکھائی ویسی۔ اڳوں آکھسن ما کنت تقول۔ اللہ اکبر۔ اے کالیاں زلفاں کوں ڄاݨدیں؟ آکھو سرکار قبر میں آئے تو میں آکھو قدموں پہ گروں۔ سبحان اللہ، اللہ اکبر۔ اگر فرشتے مجھ کو اٹھائیں تو ان سے یوں کہوں۔ سبحان اللہ۔ او میں پائے ناز سے کیوں سر اٹھاؤں، مر کے پہنچا ہوں اس دلربا۔ سبحان اللہ۔ کیا ہے بات، کیا ہے بات۔ سبحان اللہ، میں اللہ۔ تاں مر کے آیا ہی دی خاطر پیاں۔ اللہ نبی دی سنڄاݨ عطا فرمائے۔ آمین۔ آمین، آمین۔ حضور خود فرمائے، جیکوں تلی دے داݨے جتی وی میݙے نال محبت ہو، میکوں قبر اچ سنڄاݨ۔ کیا ہے بات۔ اللہ اکبر۔ کیا ہے بات۔ اساں تاں کلمہ پڑھݨ والے ہیں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اساں تاں کلمہ گو ہیں۔ سبحان اللہ۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دے غلام ہو۔ سبحان۔ میݙے مٹھے نبی کول ہک اعرابی بھڄدا ہے۔ آہدے ہیں سوہݨا، میں سݨے تساں کلمہ پڑھیندے ٻیٹھے وے، جنت ݙیندے ٻیٹھے وے ٹکٹاں۔ کیا ہے بات۔ میں ٻکریاں بھیݙاں مال ٻئے کوں ݙے آیاں تے جلدی نال آیاں۔ جے میکوں کلمہ ہی پڑھا چا تے جنت دی ٹکٹ جلدی جلدی ݙے۔ سبحان اللہ۔ کیا ہے بات۔ کیا ہی بات۔ حضور ہی نہیں آکھیا، حضور رحمت للعالمین جو ہن تے آکھو رحمت جو دریا جو جوش اچ کھڑا۔ فرمایا علی ݙے چا ہکو ٹکر۔ کیا ہی بات۔ کیا ہی بات۔ علی ہی نہیں آکھیا سوہݨا، ہݨے نال ݙیواں۔ اللہ اکبر۔ کوئی نہ، علی میں ٹکٹ لکھی ہے چا۔ سبحان اللہ۔ کیا ہی بات۔ لکھ کے ݙتے کہ لے ٹکٹ دی جنت دی ونڄ۔ اللہ۔ کیا ہی بات۔ میں ٹرے تے میرا پاک عمر ٻیٹھا نا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اتے سݨو، ایویں رحمت جوش اچ رہ کے تے نماز کہیں پڑھݨے تے روزے کہیں رکھݨے۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ ایویں جتنے ٹکٹاں ونڈیجا رہ ڳیاں کلمہ دے اتے، ول نماز تے اے روزے تے کہیں کہیں نہیں رکھݨے، نیکی تے کہیں نہیں کرݨی۔ حضور فرمایا، اوہو یار کوں آکھواں۔ حضور فرمایا، سݙو ایکوں۔ اللہ اکبر۔ میں تھوڑا جیہا پندھ ویندا پیا تے حضور سݙ گھدا۔ سبحان اللہ۔ حضور فرمایا، ابا کلمہ پڑھ گھدے نی، ٹکٹ مل ڳئی ہے، نماز ہی پڑھیں، روزہ ہی رکھیں۔ سبحان اللہ۔ زکوٰۃ ہی ݙیویں، حج ہی ݙیویں۔ ایویں چپ کر ڳیا۔ حضور فرمایا، چپ کیوں کر ڳیا؟ تے سوہݨا، سودے پھرݨ والی ڳالھ تھئی، ٻئی تاں نہ تھئی۔ اللہ اکبر۔ اے تہاݙے شرطاں تاں میکوں پہلے آکھو ہا، میݙا پڄالا پووے ہا، میں کلمہ پڑھاں، ٹکٹ گھناں۔ پر ہݨ تاں مہربانی کرو، سودے پھرݨ والی ڳالھ ہے۔ آکھو میرے نبی دی رحمت جوش اچ آئی ہے۔ فرمایا، میں نہ ݙے، ونڄ ٹکٹ گھن، ونڄ، ونڄ۔ کیا ہی بات۔ نعرہ تکبیر۔ کیا ہی بات۔ نعرہ رسالت۔ یا رسول۔ نعرہ خلافت۔ نعرہ حیدری۔ غلام سارے چپ کر ڳئے، میرے مٹھے نبی نے رحمت دی نگاہ اوندی کنڈ دو تے ویندا پیا۔ سبحان اللہ۔ جس طرف اٹھ گئی، سبحان اللہ۔ دم میں دم۔ دم میں دم آ گیا۔ اللہ اکبر۔ بے شک۔ سبحان اللہ۔ اے اتھ ونڄ کے کھڑ ڳئے۔ آہدے ول ول جو نمازاں دا آہدے ٻیٹھے ہوئے ہیم چوکھیاں۔ اللہ اکبر۔ غلام ٻیٹھے ہن حضور دے۔ اللہ اکبر۔ او نہیں ٻولے، انہیں کہ حضور آپ ݙسیسن۔ حضور ایں نہیں آکھیا بھئی پنج ہن۔ حضور ایں آکھے کہ توں چوکھیاں پڑھسیں۔ کیا ہی بات ہے۔ سبحان اللہ۔ حضور ایں نہیں کہ پنج نماز ہن۔ حضور فرمایا، توں چوکھیاں پڑھسیں۔ کیا ہی بات۔ ول چپ کر۔ میں سوچ سوچ کے آکھے جی توں پڑھسیں۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ رحمت للعالمین نبی، لجپال نبی، غم ٹال نبی، جیکوں اساں ڄاݨدے نہیں۔ اڄ لوک آہدن دعا نہ منگو، اڄ لوک آہدن سلام نہ پڑھو۔ وے کملیا، میݙے نبی فرمائے، ونڄ وے ݙو توں پڑھیں، تیݙی جا تے ترائے میں نبی پڑھدا رہاں۔ کیا ہی بات، کیا ہی بات، کیا ہی بات۔ سبحان اللہ۔ ݙو توں پڑھیں۔ سبحان اللہ۔ کیا ہی بات۔ ترائے میں پڑھساں۔ سبحان۔ خواجہ غلام فرید کول بندہ ڳیا ہووے کہ غریب ݙاڈھا ہاں۔ اللہ اکبر۔ پوری نہیں پوندی۔ کوئی دعا کریں فقیر ہیں۔ اللہ۔ وظیفہ ݙساویں کہ مصلے تلے 10 روپے پئے ہوسن، ݙساویں کہیں کوں نہ۔ سبحان اللہ۔ آ ڳیا، او وظیفہ پڑھے تے نماز پڑھ کے وظیفہ پڑھے تے 10 روپے پئے ہن۔ اللہ اکبر۔ پئے ہن۔ خوش تھی ڳیا۔ سبحان۔ گھر بھی تو سودے سود ݙیوے ہوندی، وݙا روز پئے ہووے۔ اللہ اکبر۔ گھر والی آکھیا، کݙے کماوݨ ݙیوے، دائی کتھوں پیسے کھڑے نہیں۔ بابا کملی بات اللہ ݙیندا پئے۔ میں آکھیا، کون؟ آخر زنانی آئی۔ دیکھ ڳئی۔ میں آکھیا، ݙس۔ اللہ اکبر۔ روز اتنے پیسے تیکوں کتھوں ملدن؟ اللہ اکبر۔ ڳالھ یار سمجھ آندی پئی میری ڳالھ؟ اللہ اکبر، سبحان اللہ۔ ماشاءاللہ۔ اللہ رل ٻہݨا قبول کرے۔ سبحان اللہ۔ آمین، آمین۔ میرے بزرگ آکھے شہادت پڑھی ہے، تو بیٹھے۔ سبحان اللہ۔ ہتھ ایہو کجھ آکھݨی آکھو میݙے حسین نال محبت دا حق۔ کیا ہی بات ہے، بے شک، بے شک۔ جیڑھا آکھے چا حسین دا نام۔ سبحان اللہ۔ بے شک۔ حسین دا جیڑھا نام گھنے، میرے مٹھے نبی فرمیندا اے جنتی۔ کیا ہی بات، کیا ہی بات۔ سبحان اللہ۔ اور نبی دے غلامو، سبحان اے تاں او وی حسین ہے جیندے ݙیکھݨ کیتے ہن ملک اسمان دے لہندے۔ کیا ہی بات ہے۔ ایں موتی دی میاں تد تݙاں پوندی جے امتی صراف جیہے ہوندے۔ اللہ اکبر۔ ایندی شان ونڄ پچھ زہرا کولوں تے جیڑھے حامی زلفاں کوں دھوندے۔ چٹ وال پویا جے نال کنگھی دے، ہن سارا ݙینہہ ٻہہ روندے۔ ایندا مُل کوݨ پاوے، کل درخت جبل ٻیا ارض سما، تھی خالص سونا تلے۔ ہمسر بھاویں عرش معلیٰ ہووے، ہک وال حسین دا مُل۔ سبحان اللہ۔ کیا ہے بات۔ واہ، واہ حسین۔ مرجان، واہ، واہ حسین۔ بحرین دا موتی اے۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ نہ کیتا کرو حسین۔ سبحان اللہ۔ واہ، واہ حسین، واہ، واہ۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ اے دین دی خاطر جیں پتر چا ݙتے۔ سبحان اللہ۔ یزیدی آہدے رہ ڳئے، تیکوں اتنا انعام ݙیسوں، تیکوں اتنی شے ݙیسوں۔ آ فرمائے نے کہ اڄ نانے دا دین بچاوݨے۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ دین روندا رہیے۔ بے شک۔ مسیت رنی ہے، قرآن رنے۔ حسین آکھیا، او میں تہاݙا ایہو جیہا شان بݨیساں جو قیامت توڑی پڑھیسو کھڑے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہر شان دی زین، سبحان اللہ۔ ہر زین دی شان حسین جو ہے۔ سبحان اللہ۔ ہر شان حسین کوں سݙ مارے۔ ایمان دا ٻیڑا ٻݙدا ہا، ایمان حسین کوں سݙ مارے۔ ہر مسجد میاں رو پئی، پر اذان حسین کوں سݙ مارے۔ جݙݨ یزید دا ظلم آکھو عام تھئے، ول قرآن حسین کوں سݙ مارے۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ نعرۂ خلافت۔ نعرۂ حیدری۔ یا علی۔ اہل بیت۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ میں کیویں آکھاں، اتھوں جا ویلی پئی، تھوڑے تھوڑے یار، تھوڑے دعوت تے تھوڑے تھوڑے۔ صاحب دعوت آہدا کھڑے 11 وڄے ختم ہے۔ میکوں آکھو تاں میں تاں ہݨے تے مکے نا۔ سبحان اللہ۔ تساں جیڑھے جیڑھے جا پئے تھوڑے تھوڑے اڳاں تھی، وچ کوئی پاڑے پن۔ سبحان اللہ۔ اللہ تعالیٰ تہاݙا رل ٻہݨا قبول کرے۔ آمین۔ ہاں۔ عبدالحمید چشتی آہدے، اے ٻڈھڑے جے لڳے کھڑے ہووے نا تماشے تے، او درختاں تے چڑھے کھڑے ہوندے۔ سبحان اللہ۔ نظر جو نہ آوے نا، درخت تے چڑھ کھڑدن، بھئی ساکوں نظر آوے کھڑی ہر شے۔ تے جیلے قرآن پڑھی تے ول کوں نیندر آندی ہے۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ اللہ تہاݙا رل ٻہݨا قبول کرے۔ آمین۔ درختاں کول خدا بچاوے، او قرآن خدا سݨواوے۔ آمین، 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 آمین۔ واہ جی واہ، حسین، کیا ہے؟ جیڑھا وقت نماز اچ لا ویسے، ایہو قبر اچ کم آسیا۔ جیڑھا چنڳی محفل وچ لا لا ٻہہ ویسے۔ سبحان اللہ۔ ول ہک دے جو گناہ معاف تھیندے، اللہ فرمیندے، ول میݙی رحمت گوارا ہی نہیں کریندی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہک کوں بخشاں تے ہک کوں چھوڑ ݙیواں، نہ، نہ، ول جیلے رنگ چڑھدے، ول سارے کوں لڳدے۔ سبحان اللہ۔ کیا ہے بات۔ ڳالھ تہاکوں میں سݨواوݨی ہے ڄاݨو۔ اللہ خدا پہ خیر پور ٹاویں علی سرکار رحمت اللہ علیہ۔ ہاں؟ سبحان اللہ۔ ہاں، ہاں۔ اللہ اکبر۔ ہاں، فرمائے نے لسی بڑی پیاری ہے۔ سبحان اللہ۔ متاں بھل ونڄے، مت مکائی ونڄے۔ کݙا جاندے میں ہتھ وچ ٻیٹھا۔ اللہ ڄاݨے کیلے آکھن بس ہے۔ ہاں، مولوی کھڑے ہوندے نا، وطن بس روزے the time مک ڳیا، ختم کھاوݨ پیوݨ، بس۔ اللہ اکبر۔ کھاوݨ پیوݨ دا جل کیلے بند تھی ونڄے۔ پر در اے جڑی، اے قل خوانی دی جڑی ہے نا، ہک تاں ٻہوں ٹائم اساں زیادہ گھن ویندے ہیں۔ ہݨ یکے بندے ہکو جیہے تاں نہیں ہوندے۔ بے شک، حق۔ یکے عاشق نہیں ہوندے۔ بے شک، حق، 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 حق۔ یکے مجنوں نہیں ہوندے۔ بے شک۔ کݙاہیں کݙاہیں مجنوں دروازے تے آ کھڑدے۔ ہر فقیر کوں چھیݨا کݙے وی متاں مجنوں آیا کھڑا ہووے۔ حق، حق۔ ہک مثال بݨی ہوئی ہے۔ بے شک۔ بوہے تے آ کھڑے نا۔ مجنوں ودا ہوندے، کݙاہیں رانجھا ہی ودا ہوندے، جیڑھے منگدے ودے ہوندن، منگݨ دی صورت وچ ودے ہوندن۔ میݙے پاک رب فرمائے، محبوبا، وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ، سائل دروازے تے آوے، جھڑک نہ ݙیویں، ہووے تاں کجھ ݙیویں، نہ تاں پیار نال ہٹا چھوڑ۔ کیا ہے بات، کیا ہے بات۔ پیار نال ہٹا، جھڑک نہ ݙیویں، ہو سڳدے متاں رانجھا ودا تاک والا ہی ونڄے۔ ایہو جیہے لوگ ہی آوے نے۔ اللہ اکبر۔ درود پاک پڑھو، حضور دی ذات تے درود پڑھ۔ آپ نے فرمایا، روزانہ لسی۔ او بیبیاں جیڑھیاں لسی بݨیندیاں ہن، سبحان اللہ۔ تہجد دی نماز پڑھ کے رڑکیندیاں ہن۔ ایویں ہک ڄݨے گھن ڳئے خواجہ خدا بخش لسی۔ آپ فرمائے، یار، کہیں ٻئے گھر دی لسی گھن آئے، اڄ او لسی وچ جیڑھی پہلے آکھو لذت ہئی، او کائنی۔ آپ فرمائے، سوہݨا، ہوں گھر دی لسی ہے، میں کھڑو پچھاں نا، ول ول اے بی بی اڄ کہیں ٻئے گھر دی لسی ݙتی وے۔ فرمائے، ہا تاں میݙی، پر ونڄ اڄ پیر کوں آکھ، اڄ تاں میݙی مشکل معاف کر ݙے، جو اڄ میݙی تہجد دی نماز قضا تھی ڳئی ہے۔ کیا ہے بات۔ تیݙے مرشد پسند نہیں فرمائی، ہݨ میں کݙاہیں تہجد چھڑیساں نہ، لسی مرشد کوں روز پلیساں۔ کیا ہے بات، کیا ہے بات۔ ول بی بی پلیندی رہی ہے لسی۔ آکھو خواجہ حافظ جمال اللہ ملتانی معمولی جوان نہیں ہا، اے او جوان ہے۔ اللہ اکبر، سبحان اللہ۔ جئیں ہک سلام دے وچ حافظ وی بݨا چھوڑی، قرآن دے قاری بݨا چھوڑی۔ کیا ہے بات۔ اے او جوان۔ سبحان اللہ۔ کراڑ ہک لنگھدا تے آپ اللہ اللہ کریندے، مصلے تے ٻیٹھے ہوندے۔ او 5 روپے رکھی ویندا ہا۔ 5 روپے رکھی ویندا۔ اللہ اکبر۔ روزانہ رکھ کے ویندا، تاجر ہا، کم تے ویندا، ول ولدا ہا۔ آپ لنگر چلیندے ہن۔ تے ہک ڄݨے آکھیا، شک نہیں، جیڑھے میں پنج ݙینا نا، لنگر ہی میݙے پیسے نال چلیندے۔ ول ٻئے ڄہاڑے کوئی مہینے ݙو دے بعد ول 10 رکھے۔ آپ فرمائے کہ پنج رکھدا میں، اڄ 10 رکھے نہیں۔ انہیں کہ جی ہاں، میں جو آکھے لنگر جو تساں چلیندے ہو، میں آکھے کجھ لنگر زیادہ چلسی، میں پیسے زیادہ ݙتے۔ آپ یوں فرمائے نے، وے کراڑی دا پترا، تیں پیسے رکھے ہن، میں آکھیا ایندے کراڑے قبول کر گھناں، میں ہٹائے نہیں۔ تیں کیا سمجھے تیݙے پیسے نال لنگر پیا چلدے؟ اے میݙا مصلا چا، اے مصلا چائے تے نہر پیسے دی وہندی پئی ہے۔ فرمایا جیڑھے بورے بھرے نے بھر ڳئے۔ کیا ہے بات، کیا ہے بات۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ خلافت۔ حق تعالی۔ نعرہ حیدری۔ یا علی۔ کریم کریم دے پنݨ والے۔ سبحان اللہ۔ کوئی شاہ آکھاں، سلطان آکھاں، وے جتھاں وسدے حافظ جمال اللہ، اوکوں جنت آکھاں، ملتان آکھاں۔ سبحان اللہ۔ وے جیڑھی ڳالھ میݙا مٹھا مدنی ٻولے، اوکوں حدیث آکھاں، قرآن آکھاں۔ گلشاد کوں در مدنی دا، میں سݙ آکھاں، دربار۔ اللہ اکبر۔ اے او جوان ہا۔ سبحان اللہ۔ آکھو لسی جنہاں آکھو ہک ڄہاڑے آوے خدا بخش تاں بی بی فوت تھی چکی۔ ول موت آ ویندی ہے۔ ایں پاݨی والے کوں آکھو کہ ادھر ٻاہر آ۔ اللہ اکبر۔ ایویں گرمی ݙاڈھی ہے۔ سبحان۔ ایویں ذریعے کربلا کوں یاد کر کے ٻاہر آؤ۔ اللہ اکبر۔ میں ہوا بند تھی، تساں پاݨی شروع کیتے، ہوا کھل رہی۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ اللہ تعالیٰ رحمت فرماوے مسلمانو۔ اللہ دی قسم ہے، جبریل کھڑا میݙے رب کولوں۔ آہدے مالکا، ایہو حسین نی، اساں جیندی اماں دیاں چکیاں چلیندے رہ ڳئے ہیں، جیکوں قرآن دا لوریاں سݨویندے رہ ڳئے ہیں، اڄ ہوندے ٻال تسے کھڑے پچھدن۔ میݙے رب فرمایا، او جبریل آ، تیں کول میکوں حسین زیادہ پیارا ہے۔ میں کہ سوہݨا مالک جو تھی ہو، کائنات دا مالک تھی کے پاݨی ہیندا بند ہے، ٻال ہیندے تسن۔ ایندی اماں کوں بی بی فاطمۃ الزہرا جاں چکی چلاوے ہا، اوکوں نندر آوے ہا، چکی رک ونڄے ہا، توں ساکوں آہدا ویں چکی چلاؤ، حسین دے آکھو پینگھے دی ݙوری ہلاؤ، قرآن ہی سݨاؤ۔ سبحان اللہ۔ اساں قرآن سݨویندے رہ ڳئے، اڄ اوندا پتراں دے ٻالاں تے پاݨی بند ہن۔ کریما کرم فرما۔ اللہ فرمایا، توں جبریل آ، تیں کول میکوں زیادہ پیارا ہے، پر اے جݙݨ ایں مدینہ چھوڑے نا۔ اللہ اکبر۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ درود شریف پڑھو یار۔ ہک بزرگ آ کہ میں اوندا آکھیا منیندا پیاں۔ جݙݨ ایں مدینہ چھوڑے نا، تے مدینے دی ڳلی ڳلی کوک پئی ہے، رو پئی ہے، ہر شے رنی ہے۔ سبحان اللہ۔ اللہ دی قسم مسلمانو، مدینہ چھوڑݨا سوکھا نہیں۔ اڄ جیکوں مدینہ ݙیکھے، اوں کول پچھ جو مدینے دا کیا شان۔ سبحان اللہ۔ ایویں میݙا سخی حسین ایویں نانے دے روضے تے آ کھڑے، رات دا ویلا ہے۔ آکھو نانے دے روضے دے اتے آکھو تیاری کھڑا کریندے، ہئی رات جمعے دی منگی رخصت، ہئی رات جمعے دی تیݙے شہر توں جھوک لݙائی۔ اللہ اکبر۔ کیا ہے بات۔ سبحان اللہ۔ تیݙی شریعت پاک بچاوݨ کیتے میں تھن پیندے ٻالی چائی وینا۔ او تیݙے روضے دی چھاں تلے میں 55 سال نبھائی وینا۔ تیݙے چراغان ٻلیسی نانا، میں ہک دھی بیمار ٹکائی وینا۔ اللہ اکبر۔ مسلمانو، بی بی جا رہی ہے روندی، اڳوں ساریاں تیاری کیتی ہے، پر لاہ ملاح چھوڑ ݙتیاں، میاں سڄݨاں ٻیڑی ٹھیلی۔ سارا پور چڑھ ڳیا ٻیڑی تے، بی بی صغریٰ رہ ڳئی اکیلی۔ اللہ اکبر۔ ہک ہک کولوں پچھدی رہی ہے، میݙا ناں کائنی۔ چھیکڑ دی باقی کچاویاں دے نیڑے آ کھڑی۔ میݙے پاک حسین سر تے ہتھ رکھے، فرمائے علی اکبر بھیݨ نال توں آپ الا، میݙا جگر کم نہیں کریندا۔ آکھو میݙے پاک علی اکبر فرمائے، بی بی صبر نال ٻہہ ونڄ، نانے دا چراغ ٻالی رکھیں۔ آکھو میں مہینے دے بعد آساں تیکوں گھن ویساں۔ ول آکھو بی بی بھرا دا آکھیا تاں من گھدے۔ ول آکھو جݙݨ بھرا الوداع کر کے ٹرے، آکھو عاشق آہدے وے جݙݨ ٹریا اکبر وطن کولوں، تے چھری ہجر فراق دی وہہ ڳئی۔ ٻہوں دیر توڑی میݙی مرشد زادی چن اکھ دا ویر دی کنڈ ویر دی ݙیہدی رہ ڳئی۔ او جݙݨ ٹریا اکبر وطن کولوں، چھری ہجر فراق دی وہہ ڳئی۔ وہہ ڳئی۔ ٻہوں دیر توڑی میݙی مرشد زادی کنڈ ویر دی ݙیہدی رہ ڳئی۔ ݙیہدی رہ ڳئی۔ ہئی صابر پیو دی صابرہ ٻچڑی، تے جیڑھی ایݙے صدمے سہہ ڳئی۔ سہہ ڳئی۔ جݙݨ آکھو قافلہ نظر توں دور تھیا، ول گھر وچ باندی باندی ٻہہ ڳئی۔ اللہ اکبر۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ مائی فوت تھئی ہے۔ اللہ اکبر۔ خدا بخش ونڄ ݙسے سوہݨا، جیندی لسی پیندا ریہے، مائی فوت تھی ڳئی۔ مسلمانو، موت آوݨی ہے۔ اللہ اکبر۔ پر ہر بندے دی موت ہے، نمازی تے بے نمازی۔ اللہ اکبر۔ فرق ضرور ہے۔ اللہ اکبر۔ فرق ضرور ہے، متاں کہ ہکو جئی موت ہے۔ نبی دے غلام تے نبی دے عاشق دی موت ٻئی ہے۔ سݨو، درود شریف پڑھو، حضور دی ذات تے درود پڑھو۔ ہاں، فرمائے جیڑھی تہجد نال ساکوں لسیاں پلائن، اساں اوندی جنازے تے نہ ڄلوں۔ اللہ اکبر۔ جیڑھا کہیں دے جنازے تے ونڄے، ہک کرن دا ثواب تھیندے، جیویں احد پہاڑ ہے، ایہو جیہی ثواب اللہ ݙیندے، ہک جنازے پڑھݨ۔ اللہ اکبر۔ جیڑھا جنازہ پڑھ کے ول قبر توڑی پچواوے، چا ول ݙو کرن دا ثواب تھیندے، ول ݙو احد پہاڑ جیہی ثواب تھیندے۔ اللہ اکبر۔ ول احد پہاڑ چھوٹا جیہا نہیں، ول جیڑھے ݙیکھ ہن، انہاں کول پہنچ چکے جیڑھا ہے۔ کیا ہے بات۔ اللہ اکبر۔ سبحان اللہ۔ میں کہیا ڄل جنازہ پڑھوں۔ جنازہ پڑھے نے۔ سبحان اللہ۔ کیݙی شان والی بی بی ہوسی جیندا جنازہ سبحان اللہ۔ حافظ جمال اللہ پڑھایا ہوسی۔ اللہ اکبر۔ سبحان اللہ۔ جیندا جنازہ خواجہ محمد خدا یار پڑھایا ہوسی۔ کیا ہے بات۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے ٹھیک ہے، ماری ونڄݨے جنازے تھی ونڄن، ول آخر اللہ فرق تاں ہوندے۔ اللہ اکبر۔ فرق تاں ہوندے۔ سبحان اللہ۔ مسلمانو، سݨو۔ جیڑھے ویلے آئے نا جنازہ پڑھائے نے، فرمائے نے ڄل ایندی قبر تے ڄلوں۔ قبر تے آئے۔ انہیں میݙے خدا بخشیا۔ ہݨ تاں لوک اگر قرآن پڑھݨے قبر تے ٹھیک ہے جی، نعوذ باللہ۔ استغفار، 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 استغفار۔ اللہ اکبر۔ قرآن ہا ہی بخشش کیتے۔ سبحان اللہ۔ اے اولاد منگی دی تری ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اللہ سئیاں اولاد عطا فرما، ساکوں پتر ݙے، دھیاں ݙے، آمین۔ تاکہ اساں مر جو ونڄوں، ساݙے پچھوں قل، درود، کلمہ، کوئی قرآن پڑھ کے ساکوں بخشے۔ سبحان اللہ، اللہ اکبر۔ پتر دعا منگے، اللہ کرے پتر نمازی ہووے، رب اغفر لی ولوالدی، ول نماز دے وچ دعا منگدے، اللہ فرمیندے اوڑی دی گناہگاری دو ݙیکھاں یا یار دی یاری دو ݙیکھاں۔ اللہ اکبر۔ سبحان اللہ۔ آ فرمائے دی قبر تے پڑھیا۔ سبحان اللہ۔ مسلمانوں، اللہ تعالیٰ تیکوں میکوں پڑھݨا نصیب کرے۔ آمین۔ پتر بابے دی قبر تے یاسین دی سورت جمعے والے ݙیہاڑے جے پڑھے، 80 سال دے گناہ معاف۔ اللہ اکبر۔ سبحان اللہ۔ اڳوں جیڑھے ویلے ڳئے نا، حافظ خدا بخش قبر دے وچ ونڄݨ لڳے، آپ جو فرمایا، ونڄ دی قبر وچ کوئی پڑھ آ، سورت ملک ہی پڑھ آ، اللہ۔ یاسین ہی پڑھ آ۔ ایویں ویندا پیا تے میݙے پاک مٹھے علی دی زیارت تھئی۔ سبحان اللہ۔ فرمایا، خدا بخش کݙے پیا ویندیں؟ سوہݨا، حضور فرمائے قبر وچ پیا وینداں، کجھ قرآن پڑھݨ پیا وینداں۔ فرمائے نے اڳاں نہ ونڄ، پردہ ہے، جیڑھی تہاکوں ایندے نال لسی پلیندی رہی، اساں پنجتن لڄپال ہے۔ اللہ کرے انہاں نال محبت ہووی۔ تیکوں دوزخ دی بھاہ نہ سڑیسی جے انہاں نال پیار رکھو۔ آمین۔ کونین تمامی ہک پاسے، پنجتن دا گھرانہ ہک پاسے۔ تمامی ہک پاسے، حسن دا گھرانہ ہک تمامی مرسل ہک پاسے، پر حسنین دا نانا ہک پاسے۔ جیڑھا کجھ ماں الائے اماں دی قبر ٹھر پووے۔ پنجتن پاک دے طفیل۔ آمین۔